نوں یکے تئی چکانی ایگزام ایں، ہاں۔ مہمان اتک، نوں تو چکانی ایگزام ءِ تیاری ءَ کنے یا مہماناں گوں نندے مجلس کنے؟ مثال ایں۔ اے مثال ءَ تو سر من ترا گوشاں کہ منی جند ءِ کزن انت۔ ہاں۔ کہ منی گوارزاتکے انت، آ کہ کاینت ہفتہ و اتوارا نوں منی زاگ ءِ پیپر انت۔ ہاں۔ آ کہ آتکن، من تو خو زاناں گوارزات آتکگ انت، نوں تو مجلس ایں، دیوان ایں۔ آ چڑ من گوشی، ہیتے شنا پچ نہ گوشی کہ پیپر انت چون آتکگ انت۔ ہاں۔ تو انوائرمنٹ باز اثر۔ اثر دور دور۔ انچو کہ برداشت۔ ہاں۔ برداشت پرچے مارا نہیں۔ ہاں۔ نوں یکا من گوشگا من راہ آودا اتکاں بند ات، منی آ ٹائم ءَ مینٹلٹی دگہ وڑ ات۔ ہاں، نوں تو کہ تکلیف ءَ گوست ات، تکلیف ءَ گوست یار، چے جنجال ہے۔ ہاں۔ ایون تو یقین کن من ادا نہ داشت۔ ہاں۔ من فوجی نہ دیست۔ ہاں۔ من دیما گوستاں۔ ہاں۔ ہارن داتے بھائی، ٹی، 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 واپس پدا اتکاں۔ ہاں، اے اثر دور داتے۔ دیکھن گپ الگ ہے کہ بھائی ڈاکٹر کنسلٹنٹ مردم یار، تو انچو دفتر ءِ تہا یک انوشی کہ بھئی اگہ ایگزام ءِ پیپر ءَ ہما ٹیچر ءَ کہ چیک کنگ ءَ اگہ وتی جنین ءَ گور جنگ کتا۔ ہاں، لازم آئی اثر نمبر ءَ کہ اس طرح نمبر غلط دا۔ موڈ سر اثر بی۔ موڈ سر اثر بی سر۔ ہاں، لازم۔ تو انوائرمنٹ باز۔ او تو ڈاکٹر تئی وشی موڈ تئی مریض کے تو تئی مزاج چینج بی۔ اگر تو لوگا ڈسٹرب ہے تو نادراہ گوں یا بیمارا گوں بوت کن تئی آ رویہ مبی ہوں۔ مبی جی سر۔ تو سر گپ ایش انت، ما نہ اسلام ءَ صحیح فالو کنگ ءَ ہم۔ اسلام ءَ کہ ہما شے کہ مئے کردار ءَ ڈیولپمنٹ ءَ بن آیا ما ہما ڈول عمل نہ کن چکے۔ ہاں۔ نی تو یک مثال دیں، شی آدینک ءَ وتی دیم تو یال کت، دعا لوٹ کہ یا اللہ منی چہرہ تا باز جوان کت، منی اخلاق ءَ جوان کت۔ اخلاق ءَ جوان۔ ایش مطلب چی انت؟ ترا سٹیمولس دیگیں، کنٹینیوس ترا انپٹ دات۔ ہاں۔ نماز پنچ ٹائم تو وانے، ترا صبر ٹائم the, timing management ترا ایل دات۔ تئی بیہیویئر تئی ڈیولپ بیت نہ۔ بیت، ہاں۔ انفارچونیٹلی کرش ہما اشتگ۔ ہاں۔ انچو کہ فارنر دانی یال کنم نا، آ کہ فالو کرن تو تئی رولز آن۔ آہانی ریاست ءَ سر من کہ انچیں معاملہ جوڑ کتا کہ بنیادی سر، معاملہ۔ انچو نہیں نا۔ آہانی ٹریفک معاملات نہیں، آہانی لوڈ شیڈنگ آؤ نہ بھی۔ تو آہاں یک دومی مرد دھوکہ نہ دن تو آئی ہم دھوکہ نہ دیے۔ اچھے ماحول جوڑ بوتا نا۔ سر، نوں تو مئے گند کہ مئے گسا گیس نیست۔ ہاں۔ ٹھیک ہے نا، بجلی ءِ بھروسہ نہیں۔ او نی مثال من انچو یک ویل ٹو do society آ بان۔ ہاں۔ منی ای بلاک ہیں، فار ایگزامپل، تو بجلی کے وقت رون شی بھائی ٹرانسفارمر کے است، ہما تعداد مطابق آنے۔ ہاں۔ مثال اگر 50 گس انت، تو ٹرانسفارمر 40 پر انت۔ ہاں۔ بھائی، اے گڑا اے ہما ٹائم ہر کسے کہ جوڑ کت تو ٹرانسفارمر جنگ ءَ پرچے ایشا نہ کت؟ ہاں، پرچے نوں مفت ءَ مسئلہ ایں، پرابلم کریٹ بوگ ءَ۔ جی۔ تو انچو ٹریفک ءَ تہ گندے حالت چونے؟ ہاں، لازم ایشی اثرات بن۔ جی ہاں، تو سر بیہیویئر کہ است نا، تئی گپ جینیٹک وتی جاگہ ہے۔ ہاں۔ نو ڈاؤٹ، لیکن انوائرمنٹ اسٹرانگ ان افیکٹ ہے، او انوائرمنٹ تو دوئینا اگاں مقابلہ کریں ڈاکٹر، مطلب جست کریں پرسنٹیج 100 ءِ توکا تو چوشے انوائرمنٹ ءِ چچو اثر بی و جینیٹک ءِ چچو بی؟ انوائرمنٹ زیادہ ہے سر۔ اندازے رف بگوش تاکہ مئے مھلوک بزان۔ سر، رف ہمیش 70% انوائرمنٹ۔ انوائرمنٹ اثر بی۔ او ایش ریسپانسبلٹی گورنمنٹ چ۔ لازم سرکار ءِ بی، ریاست ءِ بی، معاشرہ ءِ مردمانی بی۔ جی، ہوتی صاحب، اے گپ ءَ چہ ظاہر بو کہ انوائرمنٹ مزن۔ پرچہ مئے ہمے مردم خلیج ءَ رواں کہ اب قانون ہے، دبئی ہے، مسقط ہے، تو آ ہما قانون ڈسپلن ءِ مطابق ءَ رواں۔ آ کہ ادا نشتگاں، ٹریفک ءِ ہم خلاف ورزی بی یا گند و گلسی بی، انچو دیم لوگاں دیما دور دیاں، مطلب چین کہ ڈسپلن، قانون و یا انوائرمنٹ درستیں ہمیں معاملات کہتے ہیں۔ آ چیچو سک انسان رویے توکا داتا۔ انسان جبلت واسطے، ہاں۔ بلے جبلت ہما وڑیں موقع رسی، ہما وڑیں موقع نیمگا رو۔ تو اے معاملات چی وڑ گندے؟ اچھا، ڈاکٹر صاحب، اچھی طرح تفصیل لگا، ہاں۔ انوائرمنٹ ہے۔ ہاں۔ بلے من ذاتی صورت ءَ انوائرمنٹ وا ضرور کسے اثر دور دانا۔ ہاں۔ تو انوائرمنٹ ءَ چہ ضرور اثر زیرے۔ ہاں۔ بلے ہنچو کہ ما پیسرا گوا، اے جینیٹک ہم مسئلہ ہستے نا۔ بلے جینیٹک ڈاکٹر مطابق 30 بی، 25 بی، 30 بی، 25 بی نا۔ ہاں۔ ٹریفک مثال تا دا۔ گوشی اگر ترا اے گندگی کہ یک قوم اے چینچو مہذب ہے، ہاں۔ گڑا اے ٹریفک نظام بچار۔ ہاں۔ ترا معلوم بی کہ قوم چینچو مہذب ہے، ہاں۔ آئی ٹریفک نظام بچار۔ منا ہنی قاسم ءِ یک شعر دو سے بند یاد ہے، آ ہمیں مردم کو مس بیہیو کرا۔ جی۔ قاسم گوشی کہ شر ہمیش کہ کردگارا یک کارے کتے، واہ۔ چوٹو ریش چہ نامردا زدے۔ واہ۔ او ہندو رامی ما سربر بروانا چدے۔ باز وش۔ کہ تا بلی چہ دیوان شروع تو شمسار شتے، واہ۔ تا پدی روچی آدمیاں عبرت کتے نا۔ واہ۔ ملا قاسم گوشی کہ اللہ تعالی ہمیں کار بکتے کہ ہرچی کہ نامرد ہیں، ہاں۔ ہما مس بہیو آنی ہر سوسائٹی توکا اللہ تعالی ریش پیر مکتے آئی آرا، میدیاں پیر مکتے۔ ہاں۔ تاکہ دنیا توکا نشان بیتے، ہر کس دیتے روگ اشی نامرد روگ ہے۔ ہاں۔ شر مردم ہے نا یار روگ ہے۔ نی پدا ہمیشی توکا گوشی کہ، گوشی دنیا یک استینے کہ برسر مردان شزیت نا۔ ہاں۔ دنیا یک جمبڑے۔ ہاں۔ کہ آ مردمان سرا شزیت، ہاں۔ گواریت نا۔ دنیا یک استینے کہ برسر مردان شزیت و ساعتے گونڈے رگامی جنت گوزیت۔ ہاں۔ پر بہیں گڈے کہ دور چواد رنگان سرپیت۔ واہ۔ من کوڑواں پولنگ نہ باں پاکیں اشرفی۔ ہاں۔ سہرا نگرہ چاندیا تو ادا ایر کن۔ 10 روچا شہ بل آس سرا ہے نا۔ ہاں۔ آس روکاں 10 روچا بعد ہم بیا چستی کن۔ ہوپی بجنی، آئی ہچ قسم لیگار نہیں، مطلب، ہاں۔ ٹپ نہیں۔ پچے ہاں۔ یہ مثال دے انسانانی۔ ہاں۔ کہ شریں انسان، شریں مردم، آ چینج نہ بی۔ ہاں۔ آئی یک چیزے، مشہوری چیزے، تو بچا، زاہد صاحب، بلے ڈاکٹر صاحب، آئی بارے مطلب چی گیشتر ہستے کہ یک مردم عہدے سرا کہ مزنی چینج بی۔ چینج بی۔ آئی کرا مال کہ زر کہ آ چینج چینج بی۔ بی لازم۔ It mean کہ آ اوریجنل نہیں۔ ہاں۔ It mean he is not original. ہاں۔ اگر نہ شریں مردم، نہ چو ماحول، آئی ماحول یہ چینج کت کن، و نہ دگہ سوسائٹی ء بازیں رویہ دگہ۔ بلے، مودی صاحب، من تئی گپا حد ء مننا ہوں، یک، من گوشاں کہ واقعی یک جبلتی انسان توکا است۔ بلے ہما انوائرمنٹ، ہما حالات، مجبوری، مطلب تو یک پوسٹ ات کہ پی سی ایس کتا، سی ایس ایس کتا، شر محنت ء بعد ات کہ پدا ہمیں سیاسی حساب ء تئی ٹرانسفر او ایس ڈی تو بے، ہمیں خوف ء تو ہمانی مطابق ء روئے۔ مطلب ہما نیچر تئی توکا حالات حسابا تو پدا کرپٹ بے۔ معاشرے توکا واضح مثال ہیں۔ نو مقصد گپ ایش ہیں کہ آو یک ہستیں، یک رواداری قدرتی توکا ہستیں، بلے آئی بھی یک لمٹ ہے ہستیں۔ بلے ماحول ہمچو پریشر ڈیولپ کن کہ تو آتی ما رویہ توکا دگہ تبدیلی کاری۔ ای معاملہ منی الا تئی گپ وتی جاگہ صحیح ہے، بلے معاشرہ ہما پریشر، معاشرہ ہما تکلیف یا معاشرہ ہما حالات توکا بازیں تبدیلی کاراں۔ جی، ڈاکٹر صاحب، یہ حوالہ، ہمیں نقطہ کہ بھئی، کہ تئی معاشرہ گوں ریاست گوں بلائیں تعلق ہے کہ ریاست کار ذمہ داری یا حکومت کہ با اختیار، مطلب شی واجہ کہ خراب بی، جہل مردم آ چے دیگہ امید چی بی؟ نو با اختیار مردم یا سسٹم جند کہ ہما سسٹم چلائنگا آ کہ کرپٹ بو، لازم جہل مردم ء ہما اثرات جوڑ بی۔ بلے باز مردم ء مجلس ء چارگاں کہ آ وتی لوگ توکا لازم لوٹاں کہ بھئی مئے چکانی توکا انچیں ماحول بی کہ آ چک اثر مزوراں، معاشرہ توکا معاملہ ہستاں، بلے چہ نشہ بہ رکھاں، وانگ و زانگا دیما بیاہاں، یا وہ اخلاقی اقدار کہ ہستاں، یا بلوچی روایت ہستاں، آہانی سرا پابند باں۔ تو آ چہ وڑیں ماحولے کت کنن کہ وتی لوگ توکا کم سے کم آ چیزا پیدا بکنن۔ سر، گپ ایش انت کہ ای تو وت است نہ کہ ہرچکہ چی تمنا تو تی جند ہمیں کہ شمع ان ایشا جلائن نہ۔ ہاں۔ لازمی نہ، نی من گوشاں کہ بھئی سسٹم اوورآل کرپٹ ان، گڑا من کہ است ہچ مکناں۔ ہاں، ہچ مکناں۔ نہ، منی وسا ہرچکا ہست۔ ہاں۔ منا آ کنگی۔ ہاں۔ منا وتی زاگنا گوشگی کہ اخلاقیات جوان ہیں۔ ہاں۔ یک گپے یک واجہ گوشت کہ بھائی جاپان ء 5 سال ء خالی اخلاقیات نا، مئے گا ٹو کلاس والا انچنی مدنی بیگی تا حیران بھائی۔ ہاں۔ لوگ آت یک وارے چگلی داتی۔ گڑا تا کیت۔ تو اے وڑیں ایشو تو استن، لیکن ہر کس وتی کردار وتی مطلب ادا کرے۔ ٹیکسٹ و سلیبس انچینن کہ آئیں تو اخلاقیات آس نے یا یہ اسکول معاملات ہم کہ اودا وڑے تربیت نیست۔ تو ما ہمیں گوشاں اوورآل کہ انوائرمنٹ ہے گوشگا۔ جینیٹکس اس پرچی انوائرمنٹ زور بی۔ اے خطرہ کہ آ کانسٹنٹ مستقل ہاں، مستقل چیزیں ہو۔ مستقل کہ مہ بی تو ہاں۔ تی جینیٹک زور ہے۔ جینیٹک زور ہے ہو۔ آ کہ نیچر ہے کہ ہاں۔ واجب سے نیچر نیور چینج۔ ہاں۔ لیکن تو جنرلی گندے کہ ہر کس اودا وکے تا بد چینج ہاں۔ بیت۔ ہر کس بھی چاہے۔ ہاں۔ میجورٹی 90% مطلب گشان۔ نہیں، دگہ پرس۔ ٹھیک ہے، ہاں، منی جند ایکسپیرینس من دیتا کہ بھئی پلان کے مالا گما آوارت چی بیہیویئر تے۔ نو پوسٹ اچ برزا شت۔ ہاں۔ نو چے بیہیویئر نے وقت کے گورے زیادہ ما چوئی کنوں کہ تو بدل اتگ ہے۔ ہاں۔ گوشی بھائی منی مجبوری ایشی ہے۔ مثال ایشی یکی سک جلدی بدلی۔ آؤ۔ یکی کم اوتر داری، یکی اثرات کم گیشتر۔ یہ فرق کو بھی لازم پرسنٹیج فرق بھی۔ تو، فرق تو ہمیں جینیٹکس ہے ہاں، نا۔ جینیٹکس۔ یا ہمیں کہ عادت یکی ماحول ہے وڑ بیتا ہے۔ من ترا یک ایگزامپل دیں، یک ڈاکٹر گوشے کہ من باز ناجائز کتو تی چکاں گور، چون ناجائز کتو بھائی؟ گوشی کہ من ایشانا ہمک سادہ ایر کتہ، ہمک اخلاقیات، سچائی۔ نوں درا چلت نہ کننت۔ ہاں۔ درا رون دکانے رون تو ما حیران بن دکہ سادہ، دکہ مخلص۔ تو نوں ایک سادہ مخلص تو نہ بیت نا۔ ہاں۔ تو دورا گو do in Rome as the Romans do، ترا حالات مجبور کننت۔ ہاں۔ تو حالات کہ مجبور کننت تو ایشا بیشن کہ حالات چکے۔ تو تئی گورنمنٹ اگر سٹرکٹ چے کن، پالیسی جوڑ کن، لیکن انفارچونیٹلی تو وت گو آپ لردیں برزاش۔ آپ لردیں۔ تو جھالا مرچکہ صفا ایر کنے۔ نبی۔ آنی منی ہرچکہ من ٹائٹ آ مشا منی آپ صفا بھئی چکش انچنن۔ ہاں۔ مئے لیڈر انچننت۔ ہاں۔ لیڈر نارگو لیڈرشپ برز انچننت۔ تو لیڈر اوورآل ما کہ وقت ایمانداری گپے کن، کندم مئے چکا۔ ہاں۔ کہ گندے چہ سادہ شر دور معلوم نہ مروچ نماز کہ بھئی دور چون چل لگے۔ جی، باز۔ تو ایمانداری ڈسکریج کنگ بیت دا ماحول اے وشس سرکل اے انفارچونیٹلی، ہاں۔ مطلب ما خرابی کنڈ روگا۔ ہاں، لازم نیگیٹیوٹی، نیگیٹیوٹی ہے پیدا۔ پازیٹیو، پازیٹیو پیدا کم۔ تو ما نو یک یار گوشے کہ بھئی تو ایمانداری کنا گنوک بوتگے چون ایماندار چکا وارت کنے کن۔ ہاں۔ پدا نہ ملی ترا، موقع کہ ملی ترا، ہاں۔ نو اگر ہر کسے گواچنی دل صفائی نہ کنگ یار گوشن ترا موقع نہ رستا، نہ رستا۔ I am discourage کنن۔ ڈسکریج کنن۔ تو مئے اوورآل ماحول کہ ما گندگام سخت خراب ہے، خرابی کنڈ تکلیف باز ہے۔ ٹھیک ہے، ما میڈیا تو مجبور ما ڈو شو نہ کنم ڈک میں، لیکن حالات انچننت کہ لوگانی تا لینگویج، ابیوزنگ لینگویج استعمال بیت، ہاں۔ زاہ و بد والا استعمال، درا وت استعمال کنگا۔ اے ہما کہ من ترا ویل ٹو do families راست، راست۔ تو سر اوورآل کیس کنڈیشن نی نہ ہو، یک دگہ مسئلہ ہے کہ فائنینشل ہمک جنجال بوتا کہ بازیں بیچارے کہ 50,000 والا سیلری ہے، ہاں۔ اے کیس وتی زاگن اسکولانش کشگا۔ کشگا۔ ایون سرکاری اسکول افورڈ کت نہ کنن۔ ہاں، بنا کن۔ تو اول تو گوشی بھئی تعلیم بھی باید انت۔ تعلیم چلو ما تعلیم حاصل کو بھئی نو پڑھا لکھا جاہل ہوں نا۔ ہاں۔ لیکن پر انوائرمنٹ تئی سرا اثر دور دا۔ انوائرمنٹ تئی سرا۔ جی، وتی سر تو کہ گپی تو یہ والا جنے کہ ذہن تو گپ چیز۔ ایشیں کہ من دو مثال داں۔ ہاں۔ یک مثال ایشیں کہ ڈولفن۔ ڈولفن انسان دوستیں جانورے، ماہی۔ ہاں۔ مطلب آئی بیہیویئر ہمیشہ آ انسانی دریا کپتا، آ سنٹ سرا کن کاری ساحل رسینیتی۔ ہاں، آئی بس مزاج ہے۔ مزاج ہمیشہ نا۔ دومی نیمگا بچو ہیں۔ ہاں، آ ڈنگ جا۔ بچو کل اردو ہے، اب پیار بھی وتی ڈنگ سرا کن، دشمنی ہے، وتی ہمیں چیز سرا کن۔ آئی نیچر ہے نا۔ نیچر ہے۔ تو پاکستان مستری مفتی ہے بیار، ایشی گوشی بابا تو مردم ڈنگ جنے، مردم درد بن۔ ہاں۔ 7 سال کم ترے عمر چوک مرا، ہاں۔ فلانا۔ آ نا، آ دارا ہم ڈنگ جا، آ ڈوکا ہم ڈنگ جا، ہاں۔ آ کسے آسنا ہم ڈنگ جا۔ ہاں۔ آئی نیچر ہے نا۔ ہاں۔ بلے دومی نیمگا ڈولفن ءَ بچار۔ ہاں۔ ڈولفن گندی انسانی کپتا دریا ءَ، آ سنٹ سرا کن کاری ساحل رسینی ٹی۔ ہاں۔ تو انسان ہاں ہمیں ہستا۔ ہاں۔ مطلب ما، یعنی شی سرا باز سر، ما وہ ایجوکیشن بلے ہوتی صاحب، ڈولفن ایوکا آپ توکا آئی گو دگہ معاملاتاں قہر نہیں نا۔ آ دگہ تکلیف تہا نہیں، آئی وتی نیچر توکا وتی زندہ گوازینگائیں۔ نو مے کرا ذرا چونی یک مردمی سادہ ہیں، گڈ نیچر مردمی۔ آئی چپ و چاگرد معاملات، آئی حالات پدا آئی پد خراب کنا نا۔ پرچہ آئی ہر جگہ تا معاملات ہستاں نا، اسکول بھی بھی، چکری وانگ بھی بھی یا ٹریفک بھی، تو ای معاملات وتی جاگہ تو بیچارے فرق بھی نا۔ ہاں سر، ڈولفن سیم ہمیں وڑا، ڈولفن ہاں، وتی ماحول ہا وہ نا۔ سر، بلے انسان جند ایوکا وتر کنٹرول کت نہ کن۔ انو تو فرض بکن، تو چچو وتی معاشرہ توکا اثر انداز بے۔ ہمیں روڈا تو استعمال کنے، تربت روگی ٹریفک بند ہے، تئی جنجال زیادہ بوتا، تئی تکلیف زیادہ بوتا۔ تو اسپتال چوک علاج ڈاکٹر 12 بجے چھٹی کتا، اسپتال بند ہے۔ ای بالکل ای درائیں چیز پتہ تی ہما پازیٹیوٹی یا نیگیٹیوٹی نیمگا برا، منی ما خیال۔ سر لوگا چہ در کاں، ما تا بازار کاں، ما ہارن نہ جنا۔ ہاں۔ ما ہارن نہ جنا، منی نزدیک ہارن کیسے زائی۔ ہاں۔ سرپد بے نا؟ ما سنگتی ہستے، ما رویں سفر، ادا چہ رویں حیدرآباد۔ ہاں۔ ای سر یک منٹی ہارن، دستا ہارن سرا چست نہ کنا۔ ما ایگزاسٹ بیگا۔ ما گوشاں، حاجی صاحب، تو اینچو ہارن پرچی جنے؟ تو ہارن اینچو جنے، آ سپر ہائی وے کہ ترا مطلب روڈ، نہ، تو والا روڈ ہے۔ تو ای سر یکی تو جنیٹک، دومی من شی مننا۔ ہاں۔ تئی ماحول یا تئی انوائرمنٹ ڈاکٹر گپ منن کہ انوائرمنٹ سر بلائیں رول ہے۔ 70، 75 فیصد تی معاملہ انوائرمنٹ ترا اثرات باں، تی نیچر پازیٹیوٹی بھی بھی نا، ترا تی حالات، تی مجبوری، تی تکلیف باں۔ مقصد گپ میں ہمیش ہیں کہ برزی سطح میں معاملات خراب ہیں، ہما کہ واکدار ہیں، ہما سسٹم چلائنوکاں، ہماہانی رویہ داتا، ہما غریبی داتا، بزگی داتا، ہما نفسا نفسی داتا، ہما تکلیف داتا۔ دیگہ چیزے ترا گوشاں۔ ہاں۔ ما بارڈر سا قریب ہے ایران ہے نا۔ سر ڈاکٹر صاحب گپا گوش دار۔ اودا سر یک پیپر یا اخلاقیات ہے۔ ہاں۔ آئی 100 نمبر ہے۔ ہاں۔ آئی نہ ٹیسٹ بھی نہ انٹرویو۔ ہاں۔ کلاس انچارج شروع چہ آتی دراہیں ایکٹیویٹیز چاری۔ ہاں۔ سال آخر کہ ایگزام بھی آت نمبراں دا۔ ہاں۔ وتی نیمگا۔ ہاں۔ ترا جست نہ پیپر ہی نہیں، ہچ ہی نہیں۔ نہیں، گوانڈو کے کلاس توکا آ چو کانشیس ہے یار، مسٹیک غلطی مکناں کہ پدا لاسٹ منی اخلاقیات پیپر خراب مبی نا۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ تو آ خام خواہ وتی بیہیویئر پازیٹیو کن۔ ہاں۔ گوتی کلاس ہمیں سزا جزا ہم بلا رولے ادا کن۔ بالکل کن۔ سزا ڈسپلن کم۔ سر، ایون کہ استے نا، بیہیویئر تئی، انوائرمنٹ تئی، پدا تئی جینیٹک چکا سر کرتا سر دور دو۔ جینیٹک کہ استے باڈی یک ایویلیویشن ہے، آ وتی انوائرمنٹ گندی گڑا ہما ڈول اڈاپٹ۔ اڈاپٹ بھی لازم۔ یا کہ انسان چہ کیفیت تے نی پدا اے سچویشن ء دات کہ انسان ء جینیٹکس ء چکے ویریشنز آتکگ انت۔ تو انسان ہم ہما اللہ پاک ء کہ نفس ہم گوری ایر کتہ، ہاں۔ نہ فرشتہ ایں۔ ہاں۔ تو بہرحال گپ ایش انت انسان وتی کوشش ء کنت، ہرچی کہ کوشش انت جوانی ء جوان کتہ کنت، آیا کنت۔ باز جوان۔ ادیس صاحب، شمئے مہربانی، ما لوٹت کہ گیشیں گپ بجنیں، وت مار موقع نہ داں۔ ڈاکٹر صاحب، تئی باز باز مہربانی۔ جی شرف در، ما انچیں مجلسے کو کہ بھئی پازیٹیوٹی میں معاشرے توکا پرچہ نے اور نیگیٹیوٹی چیا زیادہ ہیں۔ تو آ ما ہمیں گپا حاصل بوتیں کہ میں انوائرمنٹ، میں ماحول، میں چاگرد، میں برز با اختیار کہ خراب ہاں، لازم آنی اثرات چہ جہل مردم رسی۔ تو لازم آ جینیٹکا یا فطرتا یا انسان جبلت توکا ہم اثر دور داں، چونکہ میں اثر دور داتا۔ شریں مردم ہوں ہراب بوگا ہیں، شریں مردم ہوں کرپٹ بوگا ہیں۔ تو اسی چیز